أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي النوازل إذا أصابته خزفة أو الآجر نجاسة إن كان قديما يطهر بالغسل ثلاثا جفف أو لم يجفف. وإن كان جديدا غير مستعمل يغسل ثلاث مرات ويجفف في كل مرة. ئەمدى ناۋازىل دېگەن مۇشۇ بىر كىتاب بار. يەنىكى مەزھەپتە ناھايىتى بەك مۆتىبەر بىر كىتاب. بۇ كىتاب، يەنى يېڭىدىن ۋەقە مۇشۇنداق يۈز بەرگەن بولسا، ئۇ چاغدا بۇنداق بىر ۋەقەلەرگە قانداق، يەنى ھۆكۈم قىلىمىز، يەنى قانداق قارايمىز، مۇشۇ ئەھكام توغرۇلۇق دېگەن بىر يېزىلغان بىر كىتاب. شۇ كىتابتا، شۇ كىتابنى يازغان ئادەم شۇنداق دەپتۇ. بىر ھىجى قاچىغان ياكى خىشقان بىر نىجاسەت يېتىپتۇ. نىجاسەت باركەندە ئەمدى. ئەمدى نىجاسەت بولغان بولسا، مۇنداق بىر خىش ياكى بولمايدۇ، ھىجى قاچا دېگەنلىدەك مۇشۇنداق قاچىغا ئۇنى قاراپ باقىمىز. ئەگەر ئۇ شۇ ھىجى قاچىنىڭ ئۆزى قەدىم ئىكەن، يەنى كونا ئىكەن. يەنى نېمە ئىكەن ئۇ؟ كونا ئىكەن، يەنى قەدىم، يېڭىچۇ ياسالغانچۇ ئەمەس. ئۇ نېمە ئىكەن ئۇ؟ كونا ئىكەن. يەنى ئىشلىتىلگەن، مۇشۇنداقچۇ ئىكەن. ئۇ چاغدا بۇ قاچىنىڭ ئۆزى مانا ئۈچ قاتا يۇيۇش بىلەن نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. مەيلى ئۇ قۇرۇتۇلغان بولسۇن ياكى قۇرۇتۇلمىغان بولسۇن. يەنى قۇرۇق بىر نەرسە بولسۇن ياكى قۇرۇق مۇنداق بىر بولمىسۇن. بۇ ھىجى قاچىنىڭكى ئۆزىچۇ شۇ. مەسىلەن، خىشنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ چاغدا ئۇنى ئوتتا پىشۇرۇپ، ئۇنى راۋۇرۇس ئوتقا سېلىپ، ئۇنى چىڭىتىدىغان گەپ. مەيلى ئۇ يول ھالەتتە بولسۇن، ئىشلىتىۋاتقانلار بولسا، ئۇ چاغدا ئۈچ قاتا يۇساق ئۇنىڭ ئۆزىدىن نېمە بولىدۇ؟ پاكىزچۇ بولىدۇ. ئىشلىتىلگەن بولسا، كونا. ئەگەر ئۇ قاچىنىڭ ئۆزى يېڭى بوپتۇكى، ئىشلىتىلمەپتۇ تېخى. يېڭىدىن ياسىلىپ كېتىدىكەن، ئۇ قاچىلار ياكى ھىجى قاچا ياكى خىش. ئۇ چاغدا بۇ قاچىنىڭ ئۆزىنى، يېڭى ياسالغان قاچىنىڭ ئۆزىنى تېخى ئىشلەتمىگەن. ئۈچ قاتا يۇيىمىز ۋە ھەر قېتىمدا ئۇنى قۇرۇتۇلىمىز دەيدۇ. قۇرۇتۇلىدۇ دەيدۇ. ئۇ ھەر قېتىم يۇغان ۋاقىتتا بىر يۇيۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قۇرۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە قۇرۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە قۇرۇتۇپ، ئانا ئۈچ قېتىم بىلەن بۇ نېمە بولىدۇ؟ پاكىزچۇ بولىدۇ دەيدۇ. يېڭى بولغان ئىشلىتىلگەن. ئەمدى مۇھىت دېگەن كىتابتا مۇنداق دەپ يېزىپ دەپتۇ. ئۇ ئادەم ئاشۇنداق ئىشلىتمىگەن قاچىنىڭ ئۆزىدە يېڭى قاچا بولغان بولسا، ئۇ ئادەم ئۇ قاچىنى يۇيىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى پىكرى، شۇ قانچىلىك يۇساق شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پاكىز بولىدۇ دېگەن مىقدارغىچە يۇيىمىز. مەسىلەن، يېڭى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ يېڭى قاچىنى ئىشلەتمىگەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا، مەسىلەن، ئىككى يا ئۈچ ياكى تۆت، مۇنداق يۇيۇۋالساق، ئۇ چاغدا پاكىز بولىدۇ دەپ پىكرى بۇ ئادەمنىڭكى رەيى شۇنداقكەن. شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ ئۇ يۇيىدۇ دەيدۇ. ۋە بۇ ئىشنىڭ بىلەن واشترط مع ذلك ألا يريد منه تعمد نجاسة ولا لونها ولا رائحتها دەيدۇ. يەنە تېخى ئاشۇنىڭ بىلەن مانا ئاشۇ كۈچى، يەنى ئاشۇ پىكرى يەتكەن قەدەر قانچە قاتا يۇسا پاك بولىدىكەن دېگەن ئاشۇنىڭغا رەي شۇنىڭغا بېرىپتۇ. بارغان بولسا، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم شۇ قاچىدىن يەنە نىجاسەتنىڭكى پۇرىقى، ئۇنىڭكى رەڭگى، ئۇنىڭكى مانا ئۇ، مانا تەمى بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە؟ پاكىزچۇ بولىدۇ. ۋە ئەگەر مۇشۇ تەمى، رەڭگى ۋە پۇرىقىدىن بولغان بىر نەرسىلەر تېپىلسا، ھېلى قاچىنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى پاكىز ئىكەنلىككە ھۆكۈمچۇ قىلىنمايدۇ. لېكىن شۇكى يەتكەي، بۇ پاك قىلىش مۇشەققەتنىڭكى چېگرىگىچە، يەنى يۇساق بەك مۇشەققەت، جاپا تارتىپ، مۈشكۈل بىر ئىش بولىدىكەن. ئۇ چاغدا ئۇنى ئۇنداق دەپ ھۆكۈم قىلمايمىز دەپ، ئىككى قاتا پۇراق بولسا قېلىپ قالسا ياكى رەڭ بولسا قېلىپ قالسا، ئۇ چاغدا بۇ نېمە بولدى دەيمىز، ئۇنى پاكىز بولىدۇ دەيمىز. وعليه أكثر المشايخ. مانا مۇشۇ گەپكە ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپىنچىسى مۇشۇنىڭغىچۇ قارايدۇ دەيدۇ. مۇشۇ ھۆكۈم مۇشۇنىڭغا بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇ ئەگەر سوقۇلسا، تۈمىنىڭكى ئۆزىنى نىجاسەت سۇ بىلەن مانا ئۇنى ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق ھېلىقى چىلاپ تۈمىنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن پاسكىنا سۇ بىلەن نېمە قىپتۇ ئۇنى، ئاشۇنداق قىزىپ كەتكەندىن كېيىن ئۇنى سوۋۇتىمەن دەپ، ھېلىقى تۈمىنىڭ ئۆزىنى ئاشۇ پاسكىنا سۇ بىلەن سوۋۇتۇپ ئاشۇنداق قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا پاكىز سۇ بىلەن ئۈچ قاتار نېمە قىلغان گەپ. يەنى ئارقىدىن كېيىن پاكىز سۇنى بىلەن سۇغا قۇيۇپ، ياكى ئۇنى سۇغا قوشۇپ، ئۈچ قاتار، شۇ بىلەن ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى پاكىزلايمىز. ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى پىچاق قاچانكى نىجىس سۇ بىلەن ئۇنى نېمە قىلدى ئەمدى، ئۇ تۈمىنىڭكى ئۆزىنى، مانا، بازغان بىلەن ئۇرۇپ، سوقۇپ، ئۇنى يۇمشىتىپ، ئاشۇنداق قىلىشتا، ئۇنى سوۋۇتۇشنىڭكى ئۆزىدە، پىچاقنىڭ ئۆزىنى پاسكىنا سۇ بىلەن ئاشۇنداق قىپتۇ. مىسال، سۇ، تۈمىنى سۇغا چىلايدۇ يا. ئۇ چاغدا ناماز بۇنداق بىر پىچاق بىلەن مانا شۇ يېنىدا مۇنداق بولۇپ قالسا، ناماز ئوقۇشقا بولمايدۇ. يەنى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاشۇ ھېلىقى قىزىتقان ۋاقتىدا، يەنە سۇغا چىلاپ قالغان ۋاقتىدا، ئەگەر شۇ سۇنىڭكى ئۆزى، يەنى 1 دەرھەمدىن يۇقىرىراق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پاك بولمايدۇ. لېكىن شۇنداق پىچاق بىلەن قوغۇن تاۋۇزنى كېسىشكە بولىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى بۇ نېمىنىڭكى ئۆزى، بۇ قوغۇن تاۋۇز ئانىڭكى سۈيىنى ئىچىپ كەتتى دەيدۇ. ئەمدى ئۇنىڭ بىلەن قوغۇن تاۋۇزنى كېسىپ، بۇ تىلىپ، بۇ قىلساق بولىدىكەن، ئاشۇنداق پىچاق بىلەن. ئۇ چاغ بولىدىكەن. ئۇ چاغ نېمىشقا دېسە، شۇ سۇ ئىچىپ كېتىدىغان گەپ. سۇ ئاۋۇ تۈمىنىڭكى تەھتىگە ئاپىرىپ، ئاشۇ ئىچىپ، ئايا يوقاپ، يا بولمىسا چىقىپ، مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ۋە ئۇنداق سۇنىڭكى ئۆزىدە بۇنداق بىر قاچىدىن ھېچقانداق يول بىلەن پاكىز قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئۇ تۈمىنىڭكى ئۆزىنى، ئۇنى تازا قىزىتىپ، ئۇنىڭكى سۇغا چىلاپ ئاچقاندىن كېيىن بۇ سۇنىڭ ئىچكىرى كېتىپ، بۇنى پاكىز قىلىش ئىمكانىيىتى يوق. شۇ نىجاسەت نېمە قىلمايدۇ ئاندىن؟ قوغۇنغا يا تاۋۇزغا يا مېۋە-چېۋىگە سىرقىپ بارمايدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ دەيمىز ئۇ چاغدا؟ ئۇ چاغدا فيجوز القطع به. يەنى ئۇ چاغدا بۇنىڭغا كېسىش دۇرۇس بولىدۇ شۇ پىچاق بىلەن دەيمىز. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەل مۇھىت دەيدىغان كىتابنىڭ ئۆزىدە شەمسۇل ئەئىممەت سەرەخسى، سەرخەسى دەيدىغان مۇشۇنداق بىر ئالىم بار، ناھايىتى كاتتا. بۇ كىتابتا شۇنداق دەپتۇ. زېمىن قاچانكى بۇ قۇرۇپ كېتىپتۇ. ئۇنىڭدىن نىجاسەتنىڭ ئىزىچۇ ئۇ زېمىندا يوقكەن. ئۇ چاغدا پاكىز بولىدۇ، ئۇ زېمىن پاكىز. مەيلى ئۇنىڭغا كۈننىڭ نۇرى چۈشسۇن ياكى چۈشمىسۇن. زېمىننىڭ ئۆزى ئاشۇ، بىر ئاشۇ نىجاسەت نېمىكەن؟ ئۇ زېمىننىڭكى ئۆزى ئۇنىڭ نىجاسەت قۇرۇپ ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ-دە، بۇ كەتكەندىكىن نىجاسەتنىڭ ئىزى ئۇ يەردە يوق، يوقاپ كېتىپتۇ. يوقاپ كەتكەن بولسا ئۇ چاغدا بۇ زېمىننىڭ ئۆزى پاكىز بولدى دەپ نېمە قىلىمىز؟ ھۆكۈم قىلىمىز. مەيلى، ئۇنىڭكى كۈن نۇرى چۈشسۇن، چۈشمىسۇن. كۈن نۇرى چۈشسىغۇ، ئۇ چاغدا پاكىزلاپ كېتىدۇ. كۈن نۇرى چۈشمىسە، ئۇ چاغ شامال بىلەن ئۇنى ئايزا-مايزا چىقىپ، ھاۋا كۆتۈرۈپ، مۇشۇنداق كېتىپ، پاكىزچۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى بىر تاش. ئەمدى قاچانكى بىر تاشنىڭ ئۆزى نىجىس بوپتۇ. ئۇندىن كېيىن ئۇ نىجىسنى سۇغا چۈشۈپ مۇشۇنداق بوپتىكەن. بۇ نىجاسەتنىڭ ئۆزى ئۇ يەردە قۇرۇپ كېتىپتۇ. ئۇنىڭكى ئەسىرى كېتىپتۇ، قۇرۇپ كېتىپتۇ. ئىزى يوق. ئۇ چاغدا بۇ تاشنىڭ ئۆزى پاكىز بولىدۇ. قاچانكى بولسا، ئۇ يەنى زېمىننىڭكى ئىچىگە ھېلىقى تاشنىڭ ئۆزى زېمىننىڭ ئىچىگە كىرىپ، ئۇ ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا چۈنكى زېمىننىڭ ئىچىگە كىرگەن توپىنىڭكى ئۆزى ئۇ پاسكىنا نەرسە شوراپ كىرىپ كېتىدىغان. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى نىجاسەت قەدىمىنىڭكى تەھتىدە، يەنى ئۈتۈك دەيلى يا كەش دەيلى، مۇشۇنىڭكى تەھتىدە بىر نىجاسەت باركەن. بۇ 1 دىرھەمدىن ئازراق ئىكەن. لېكىن بۇ نىجاسەتنىڭ ئۆزىنى شۇ ئاياق قېپى، يەنى ئاياقتا يا كەشتە، شۇ ئاياق كىيىدىغان، پۇت كىيىدىغان ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، شۇ يۇقۇشقان شۇ نىجاسەتنىڭ ئۆزىنى ئۇنى جۇغلاپتۇ. جۇغلانسا، ئۇ چاغىمىزدا 1 دىرھەمدىن جىقراق بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ناماز ئوقۇشچۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ۋەقە ناھايىتى جىق يۈز بېرىدۇ. مەسىلەن، دېھقان، چارۋىچىلار، مۇشۇنداقچۇ كىشىلەرگە. ئەمدى شەھەرلەشكەن كىشىنىڭ ئۆزىدە ئۇنداق بىر نەرسە يوق، ئەنە ئۆزى نېمە ئۇ پاكىز. ۋە ئەگەر سەيدە قىلغان يەرنىڭكى ئۆزىدە 1 دىرھەمدىن ئازراقراق بىر نىجاسەت بولغان بولسا، ئەمدى بۇ ئادەمنىڭكى ئىككى قەدىمىنىڭ تەھتىدە يەنە 1 دىرھەمدىن ئازراقراق نېمە بوپتۇ؟ نېمە بوپتۇ؟ نىجاسەتچۇ بوپتۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر. ئۇنىڭدىن ئازراق بولۇپ، دەسسەيدىغان يەرنىڭ ئۆزىدە بىر نىجاسەت باركەن. ياكى سەيدە قىلغان يەرنىڭ ئۆزىدە 1 دىرھەمدىن ئازراقراق بىر نىجاسەت باركەن. بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 دىرھەمدىن ئۆتكەن دېدۇق ئەنە. مانا ئىككى ئالىقانغا مۇشتاق ئوخشايدىغان، مۇنداق 1 دىرھەم شۇ چاغدىن بۇلاق مۇنداق كەلدى يا. شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم ناماز ئوقۇغان بولسا، شۇنىڭ بىلەن بۇ نېمە ئۇ؟ نامازچۇ دۇرۇس. ئۇنى قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتىچۇ يوق. لېكىن ئۆرپ-ئادەتتە مېنىڭ تەبىئىتىم كۆتەرمەيدۇ، ئۇنى يۇمىسام بولمايدۇ دېسە، ئۇ چاغدا يۇيىدۇ. ھەم ئاشتاق قىلىپ ناماز ئوقۇپ كەتتى. ئوقۇپ قالغان بولسا، ئۇ نىجاسەت ئۆزى ئاز ئىكەن. ئاز بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ ئادەمگە، مانا ئوقۇغان نامىزىنىڭ ئۆزىنى دۇرۇس بولىدۇ، قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتىچۇ يوق دەيدۇ. ئەمدى پەتاۋا دېگەن كىتابنىڭ ئۆزىدە، شۇ پەتاۋا دېگەن كىتابنى يازغان ئادەم شۇنداق دەپتۇ. إذا جف ولم يبل. ئەمدى شۇ ھېلىقى ئاياقنىڭكى ئۆزى، كەشنىڭ ئۆزى يېتىپ ياكى ئۇ قۇرۇپ كېتىپتۇ. لېكىن نىجاسەتنىڭ ئىزى ئاشكارا بولماپتۇ. ئۇ نېمە بولىدۇ؟ قۇرۇپ كەتكەندىن كېيىن پاكىز. مەيلى ئۇنىڭغا كۈل چۈشسۇن، ياكى كۈلدە قاقلاپ، ئۇنى قۇرۇتىلى ياكى قۇرۇتمايلى. ئۆيگە ئەكىرىپ، مۇنداق بىر يەرگە قويۇپ ھويلىغا. ئۇ چاغدا بۇ قۇرۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئىزىمۇ قالماپتۇ. ئىزىمۇ قالمىغان بولسا، ئۇ چاغدا پاكىز. ئۇنى نېمە قىلىمىز؟ ناماز ئوقۇساق بولىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتلىرىمىزنى كۆڭلىمىز كۆتەرمىدى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا يۇمىساق بولمايدۇ يا تېگىشتۈرۈپ بىلەن دېسەك، ئۇ چاغىمىزدا بۇ تېخىمۇ ياخشى. مۇشۇنداق نېمە بولۇپ كەپتۇ؟ ئىشچۇ بولۇپ كەتتى دېگەن گەپ ئەمدى. ئەمدى، وكذلك السيل دەيدۇ ئەمدى. ۋە شۇنىڭغا ئوخشاش، مانا يۆگەي ئوت، يەنى ئوت ۋە شۇنداق ھەشىش، ھەشىشكە يېشىل ئوتنىڭ ئۆزى شۇنىڭغا ئوخشايدۇ. يەنى شۇنىڭغا ئوخشايدۇكى، ئۇنىڭغا پاسكىنا نەرسىچۇ تېگىپتۇ، قۇرۇپ كېتىپتۇ. قۇرۇپ كەتكەن بولسا، ئۇنىڭچۇ پاكىز بولۇپ، ئۇنى يۇيۇشنىڭ ھاجىتىچۇ يوق. ئەمدى شۇنداق يەردە ناماز ئوقۇيمىز-دە، ئەمدى ئوقۇپ قالغاندىن كېيىن. شۇنىڭغا ئوخشاش زېمىندا ئۆسكەن نەرسىنىڭكى باشقىسىمۇ، زېمىندا ئۆسكەن باشقا بىر نېمە بار، ئۆسۈملۈكلەر بار. ئۆسۈمنىڭ ئۆزى ئۇنى تېگىپ، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئۇ ئۆسۈمنىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ پاكىز بولۇپ كېتىپتۇ. پاكىز بولۇپ كەتسە، قۇرۇپ كەتكەن بولسا، پاكىز بولىدۇ. مانا، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى مۇنداق بولۇشى، زېمىندا ئۆرە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولىدۇ. مۇشۇ قۇرۇش بىلەنلا مۇتلەقا قۇرۇغاندىن كېيىن پاكىز بولۇپ كېتىدۇ زېمىننىڭ ئۈستىدە. ۋاي بۇ، يەنى ئۇ ئۇرۇپ يا ئىش قىلماپتۇق-دە. قىلمىغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ۋاي پاسكىنا يۇقۇپ كەتكەن، ئۇنداققان، مۇنداققان دەپ، ئۇنى قايتا ئۇ نېمىنى ئەكىرىپ، ئۇ سۇنى ئەكىرىپ، ئۇنداق نېمە قىلىشنىڭكى ھاجىتىچۇ يوق. ئۇنىڭ نېمىسى يوق؟ ھاجىتى يوق. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى زەندەۋىستى دېگەن، زەندەۋىس دېگەن ئادەم، ھېلىقى زەندەۋىس دېگەن يەرگە مەنسۇپ بولغان ئادەم شۇنداقچۇ دەپتۇ. زەندەۋىستى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئەسلى بۇ ئادەمنىڭ ئىسمى ھۈسەيىن ئىبنى يەھيا ئەز-زەندەۋىسى، ئەز-زەندەۋىستى بۇخارى دېگەن ئادەمكەن. شۇ بۇخارانىڭكى زەندەۋىستى دەيدىغان بىر يېرى باركەن. ئۇ ئادەمنىڭكى مانا رەۋزەتۇل ئۆلەما دەيدىغان بىر كىتابى باركەن. ئۇنىڭدىن باشقا نەزمۇل فىقھ دېگەن ئادەم باركەن. بۇ ئادەمنىڭ ۋاپات بولۇشى تارىخى ھىجرەتتىن 400 يىل، 400-يىل ۋاپات بولۇپتۇ. شۇ ئادەم مانا شۇنداق دەپتۇ. مۇشۇنداقچۇ دېدى بۇ گەپنى دەيدۇ يۇقىرىقى گەپتە. ئەمدى مۇھەممەد فەزىل دېگەن بىر ئادەم يەنە نېمە قىپتۇ؟ شۇنداق دەپتۇ. ئېشەك قاچانكى مانا ئوت ياشىۋار جايغا، مەسىلەت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى يېشىل ئوت ئۆسۈپ تۇرغان بىر يايلاق، يەنى ئوتلاقنىڭ ئۆزىگە نېمە قىپتۇ؟ يېشىل ئوت، مەيلى يۆگەن ئوت يا چار ئوت ياكى نېمە دەيمىز، ئوغۇر تىكەن بار ياكى مۇشۇنداق بىر ئۇ يەر ئىكەن. ياكى يايلاقتا ئوت باركەن. بىر مۇشۇنىڭ ئۈستىگە ئېشەك ئوت يەيمەن دەپ ئوت يېگەن ۋاقتىدا بۇ يەرگە سېلىپ قويۇپتۇ. ئۇنىڭكى ئۈستىگە، مانا، ئۇنىڭ ئۈستىگە شەبنەم چۈشۈپتۇ. ئۇنىڭ ئەز قوپۇپ شەبنەم، ئۇ ئۈچ قاتار. ئۇ شەبنەم چۈشكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈن، ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۈستىگە كۈن ئۈچ قاتار چۈشۈپتۇ. يەنى كۈننىڭ نۇرى ئۈچ قاتار بىر توختاپ، يەنە بىر ئايلىنىپ، يەنە بىر چۈشۈپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە نېمە؟ ئۇ پاكىز. ئۇنى ئالاھىدە سۇ ئەكىرىپ، ئۇنى باشقا يۇمىساقمۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش پاكىز دەپ قارىلىدۇ. تاش، خىش، قاچانكى ئۇ يېيىلىپتۇ. يەنى ئادەم بولغان يەرنىڭ ئۆزىدە نېمە قىلىپ بۇنى، يەنى شۇ يەرگە سېپ، مۇشۇنداقچۇ ئۇنى قىپتىكەن. شۇ نەرسىلەرنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر نەرسە يۇقۇپتۇ. يۇققان بولسا، ئۇ قۇرۇغانلىق بىلەن پاكىز بولۇپ كېتىدۇ. ئۇنى ئاپىرىپ سۇ بىلەن يۇيۇشنىڭ ھاجىتى يوق. ئەمما ئۆرپ-ئادەت سۇ بىلەن يۇيىمەن دېسىڭىز، تېخىمۇ ياخشى. قاچانكى بۇ خىش ياكى تاشنىڭ ئۆزى بىر زېمىنغا قويۇلۇپتۇ. بىر ھالەتتە قويۇلۇپتۇ، يۆتكىلىپ تۇرىدىكەن. يەنى ئۆزى مۇنداق مىدراپ، يا كىچىكتە يوغان تاش، خەق ئاجىز قىلىدىكەن. ۋە ئۇ چاغدا يۆتكىلىدىكەن. مۇشۇ ۋاقىت ئۆزىدە يۇيۇش لازىم. چۈنكى تاشنىڭ ئۆزىنى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئايا يەر قويۇۋاتقاندىكىن ئۇنى ئېلىپ يۇيۇپ قىلىشنىڭ ئىمكانى يوق. ئۇ خىشنىڭ ئۆزىنى. ئەمدى ماۋۇ خەق ماڭىدىغان يەر ئاجىماي تۇرغاندىكىن، ئۇ چاغدا ئۇنى بىر پاكىز قىلىمەن دەپ ئىشلىتىدىغان گەپ. ئەمدى بىر نەرسە ئىشلىتىدۇ، ئۇ نەرسە پاكىز بولۇشى كېرەك. مانا بۇ ۋاقىت ئۆزىدە ئۇنداق نەرسە يۇمىساقچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش كېسەك. قاچانكى يېيىلىپتۇ، يەنى يا قويۇلۇپتۇ، يا قويۇلغاندىن كېيىن ئۇ ھېلىقى پاسكىنا ئىكەندە، ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسە يا شۇ يا قويۇلغان ئاشۇ كېسەكنى پاس قىلىپ كېتىپتۇ. ئۇ چاغدا شۇ كېسەكنىڭ ئۆزى قۇرۇلغاندىن كېيىن، قۇرۇپ كەتكەندىن كېيىن ئەمدى يۆلىنىپ يېتىپ، ئۇ چاغ ناماز ئوقۇساق، ئۇنىڭ تۆپىسى نېمە ئۇ؟ دۇرۇس. جايناماز سالماي، ئاشۇنداق ئوقۇپ قالساق نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى يەنە بىر جايدا مۇشۇ نېمىنىڭكى، مۇشۇ ھېلىقى مۇھەممەد پەزىل دېگەن ئادەم يەنە بىر جايدا مۇنداق دەپتۇ. ۋە زىكىر قىلدى يەنە بىر جاينىڭ ئۆزىدە، ئەگەر تاشنىڭ ئۆزىكى يۆتكىلىدۇ، يۇمقان، ئۆرۈلىدۇ. ئۇ چاغىمىزدا مۇشتاق بولغان بولسا تاش قانداق بولىدۇ دېسە، نىجاسەتنى ئۆزىنىڭ ئىچىپ كېتىدۇ. ئۇ ئايزىغا نىجاسەت تۆپىدە قالماي ئىچىگىچە سىڭىپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر تاشنىڭ ئۆزى قۇرۇش بىلەن نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. يا قۇرۇش بىلەن بولغاندىن كېيىن، ئۇ چاغدا قۇرۇپ كەتكەندىن كېيىن يۇقىرىدىكى، يۈزىدىكى پاسكىنا نەرسە بۇنىڭ بىلەن شۇ شامال يا قۇياشنىڭ نۇرىدا ئۇ يوقاپ كېتىدۇ. ئۇ ئەگەر ئۇ ھېلىقى تاشنىڭ ئۆزى ئۇ نىجاسەت ئىچمەيدىكەن. ئىچمەيدىكەن-دە، شۇ پېتى ئاشۇنداق تۇرىدۇ، سىڭىپ كەتمەيدىكەن. ئاشۇنداق بولغان بولسا، پەقەت ئۈچ قاتار يۇيۇش ۋە ھەر قېتىمدا قۇرۇتۇشى كېرەك دەيدۇ. مۇشۇنداق قىلمىسا پاكىز بولمايدۇ. چۈنكى ئۇنى ئۇنداق قىلىشتا مۈشكۈللۈك يوق. ئۇنداق بولغاندىكىن، تاشنىڭ ئۆزى، ئۇ تاشنىڭ ئۆزى، ئۇ پاسكىنا ئىچىپ كەتمىگەندىكىن، ئۇ ئايزىغا يا شامال ياكى قۇرۇپ، ئۇ چاغدا ئۇ ھەر قېتىمنىڭ ئۆزىدە قۇرۇتىمىز، قۇرۇتقان ۋاقتىدا ئۇنى ئۈچ قاتار يۇمىساق بولمايدۇ. شۇڭا پاكىز بولىدۇ. ئەمدى ئەلمائۇ ۋە تۇرابۇ. ئەمدى سۇ بىلەن لاي، توپا. قاچانكى ئىككىسىنىڭ بىرسى نىجىس بولغان بولسا، يا سۇ پاسكىنا ئىكەن، يا لاي پاسكىنا ئىكەن، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا لاينى پاسكىنا دەيمىز. چۈنكى نېمىشقا؟ پاسكىنا نەرسە-كېرەكنىڭ ئۆزى، سۇدىكى پاسكىنا نەرسە-كېرەكنى ئاللا يۈزى سىڭىپ كېتىدىغان، تارتىپ كېتىدۇ. ئەمدى پاسكىنا لاي قاچانكى ئۇ لاينىڭ ئۆزىدىن كوزا ياساپتۇ. يا قاچا، مەسىلەن، شۇ لاينىڭ ئۆزىدە، مەسىلەن، كوزا، يەنى سۇ قۇيىدىغان كوزا دەيمىز يا. بۇ نەرسە مۇشۇ قازان، مۇشۇنداق ياسىلىپتۇ، ئەمدى شۇ ۋاقىت بولغان شەي. ئۇنىڭ بىلەن ئۇنى پىشۇرۇپتۇ. ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قاچىنىڭ ئۆزىنى، مانا قاچا ياساپ، پاسكىنا لايدىن. ئۇنى ئازراق قۇرۇپ كېتىپتۇ. قۇرۇپ كەتكەن بولسا، ئۇ پاكىز بولىدۇ. چۈنكى ئۇنىڭكى ئىچىدىكى پاسكىنا نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇ قۇرۇش بىلەن سىرتقا چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن پاكىز دەپ ئۇنى قىلىمىز، ئۇنى قىلىمىز. ئەمما بۇنىڭدا سۇ بار يەرنىڭ ئۆزىدە ئۇ نېمە ئۇ؟ سۇ بار يەرنىڭ ئۆزىدە ئۇنداق قىلماي بىز يۇيىمەن دەپ ئۇ كۆڭلىنى كۆتەرمەيدۇ دېسەك تېخىمۇ ياخشى بولىدۇ. ئەمدى ئەگەر تېزەك كۆيۈپ كېتىپتۇ ياكى گەندە كۆيۈپ، بۇ كۈلۈپ كېتىپتۇ. ياكى ئېشەكنىڭ ئۆزى بىر تۇزلۇق جايدا ئۇ يەردە ئۆلۈپتۇ. تۇز بار جاينىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئۇ ئېشەك ئاشۇ يەردە ئۆلۈپ، تۇزغا ئايلىنىپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، بىر تېزەك قۇدۇققا چۈشۈپ، ئۇ ھەمە قاپقارا بىر لايغا ئۆتۈپ كېتىپتۇ. قاراپ باقسا تەكتىدە قاپقارا بولۇپ كېتىپتۇ-دە. بولۇپ كەتكەن بولىدىكەن، ئۇ چاغدا بۇنىڭكى نىجاسىتى شۇ سەۋەب بىلەن نېمە بولىدۇ؟ يوقايدۇ. ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھى نەزىرىدە پاكىز بولىدۇ دەپ نېمە قىلىدىكەن، ئۇنىڭغا قارايدىكەن. مەسىلەن، بىر تېزەك ياكى بىر گەندە دەيلى، كۈلۈپ كەتكەن بولسا، ئۇ كېرەكنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇ يەردە دەسسەپتۇق ياكى ئۇ يەردە ناماز ئوقۇماقچى بوپتۇق، يا كىيىمىمىز يۇقۇپ كېتىپتۇ. ئۇ چاغدا پاكىز دەيدۇ. ئۇنى يۇيۇشنىڭ ھاجىتى يوق. ياكى بولمايدۇ، ئېشەكنىڭ ئۆزى بىر تۇزلۇققا يا ئۆلۈپ، ئۇ يەردە ئۆلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئېشەكنىڭكى ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە بىلىنمەپتۇ. تۇزغا ئايلىنىپ كېتىپتۇ. ئېشەكنىڭ ئىزىمۇ يوق. ئۇ چاغدا نېمە بولىدۇ، بىز ئۇنى بىلىدىكەنمىز. ئۇ نېمە بولىدۇ ئۇ يەردە؟ ئۇ پاكىز بولۇپ، ئاشۇنداق يەردە ناماز ئوقۇپ قالساق نېمە ئۇ؟ دۇرۇس. لېكىن ئىمام ئەبى يۈسۈپ بۇنى بولمايدۇ دەيدىكەن. ھەتتا ئەگەر يېلىسە تۇزنى، شۇ ئېشەك چۈشكەن، شۇ ئۆلگەن يەردىكى تۇزنى ياكى شۇ كۈلنىڭ ئۈستىدە ناماز ئوقۇساق، مانا ھازىر نېمە دېدۇق، مانا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ۋە ئەگەر ئەمدى بۇ كۈلنىڭ ئۆزى، بۇ ھېلىقى تېزەكنى كۆيدۈرۈپ قالغان كۈلنىڭ ئۆزى سۇغا چۈشكەن بولسا، سۇغا چۈشۈپ كېتىپتۇ. ئۇ قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا ئەڭ توغرا گەپ، ئۇ سۇنىڭ ئۆزى پاسكىنا بولۇپ كېتىدۇ. چۈنكى قۇرۇغاندىن كېيىن پاسكىنا نەرسىنىڭ ئۆزى، ئۇنىڭدىن كېيىن سۇغا چىلىغاندىن كېيىن، ئەسلى پاك پاسكىنا نەرسە يېنىپ كېتىدىغان. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا پاسكىنا بولۇپ، ئۇنداق بىر سۇنى ئىشلىتىشكە بولمايدۇ، دەيدۇ. ئۇنداق بولسا، ئۇ نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ، دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش خىشنىڭ ئۆزىمۇ يۇيۇش ۋە نېمە بىلەن، قۇرۇتۇش بىلەن پاكىز بولىدۇ دەيدۇ. پاكىز دەيدۇ. ھەتتا ئەگەر ئۇنىڭدىن سۇغا بىر پارچە چۈشۈپ كەتكەن بولسا، سۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ نېمە؟ شۇنىڭغا ئوخشاش خىش پاكىز بولىدۇ، يۇيۇش بىلەن يا ۋە نېمە بىلەن، قۇرۇتۇش بىلەن پاكىز بولىدۇ. ئۇنىڭكى پاكىز ئاشكارا بولىدۇ. ھەتتا ئۇنىڭدىن بىر پارچە سۇ چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا سۇ پاسكىنا بولىدۇ. بۇ گەپنىڭ ئۆزىنى مانا مۇھىت، ئەل مۇھىت دەيدىغان بىر كىتاب بار، شۇنىڭ ساھىبى بولغان ساھىبىل مۇھىت مۇشۇنداق دېگەن. ئەمدى بىر ئېشەك بىر سۇغا سىيىپتۇ. سىيگەندىن كېيىن بۇ سۇدىن سۇ چېچىراپ چىقىپتۇ. ئۇششاق چېچىراپ كېتىپتۇ. چېچىراپ كەتكەندىن كېيىن بۇ چېچىرىغان ئاشۇ سۇ بىر ئادەمنىڭكى كىيىمىگە يېتىپتۇ. ئۇ چاغدا ناماز ئوقۇشى توسمايدۇ. ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. ھەتتاكى ئۇ ئادەم جەزمەن ئاشۇ يۇققان نەرسە كېرەك ئۆزى، چېچىراپ چىققان نەرسە كېرەك ئۆزى. نېمە دېگۈچىلەر، مانا بۇ ئاشۇ ھېلىقى سۈيدۈك دەپ رەسمىي تەگكەن نەرسە، چېچىراپ چىققان نەرسە، جەزمەن ئۇ سۈيدۈك دېسە، ئاندىن كېيىن بولمايدۇ. ئەگەر سۈيدۈك بولمىغان بولسا، ئېشەك سىيدى يا سۇغا، سىيىۋاتقان بولسا، ئۇ چاغ چېچىراپ سۇنى قىلىپ، ما ئادەمگە تەگكەن بولسا، ئۇ چاغدا قاچانكى ئاشۇ تەگكەن سۇنىڭ ئۆزىنى بىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى سۈيدۈك دېسەك بولمايدۇ. ئەمما سۈيدۈك ئەمەس دېسەك ناماز ئوقۇماساق بولىدۇ. مەيلى سۇنىڭ ئۆزى، ئېشەك شۇ سىيگەن سۇنىڭ ئۆزى، مەيلى ئاقسۇن ياكى توختىغان سۇ بولسۇن. بۇ گەپنىڭ ئۆزىنى فەقىھ ئەبۇ لەيس دېگەن ئادەم بۇ گەپنى نېمە قىلدى؟ ئالدى. ھە، مۇشۇ گەپ نېمە ئىكەن ئۇ؟ توغرا ئىكەن، دەپ شۇ ئېيتتى. بۇ يەردە ئەمدى فەقىھ ئەبۇ لەيس دېگەن ناھايىتى مەشھۇر بىر ئادەم. ئەمدى پەتاۋا قازىخان دېگەن كىتابتا شۇنداق دەپ بار. بىر ئېشەكنىڭ ئۆزى توختاپ قالغان سۇدا، سۇ سىيىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ چاچراپ، چاچرىغان سۇ 1 دىرھەمدىن جىقراق يەرگە يېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن ناماز ئوقۇش دۇرۇس ئەمەس، دەپ مۇنداق دەپتۇ. ئەمدى مۇھەممەد ئىبن فەزل دېگەن ئادەمدىن شۇنى رىۋايەت قىلىنىپتۇ. قاچانكى بىر ئاتنىڭكى پۇتىدا بىر نېمە باركەن، نىجاسەتچۇ باركەن. نېمە باركەن ئۇ؟ نىجاسەت باركەنكى، مەسىلەن، سېرىقىن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، گەندە يا قوينىڭ يا كالا ئادەمنىڭ گەندىگە ئوخشاش، مانا ئاشۇنداق بىر نىجاسەت ئاتنىڭ پۇتىغىچۇ بولۇپ كەپتۇ. ئۇ ئات مانا سۇنىڭ ئۈستىگىچۇ مېڭىپتۇ. سۇنىڭ ئۈستىگە ماڭغاندىن كېيىن بۇ سۇدىن ئاندىن كېيىن سۇ چاچراپچۇ چىقىپتۇ. رەش. سۇنىڭكى چاچراپ چىققان سۇچۇ چىقىپتۇ. شۇ چىققاندىن كېيىن مىنگەن ئادەمنىڭكى كىيىمىگە يېتىپتۇ. ئۇ چاغدا كىيىمنىڭ ئۆزى نىجىس بولۇپ كېتىدۇ. مەيلى سۇ ئاققان بولسۇن ياكى تۇرغان بولسۇن. ئەگەر ئۇ ئاتنىڭكى پۇتىدا نىجاسەت بولمىسا، ئۇ چاغدا ئۇ سۇغا كىرىپ تۇرغان سۇ چاچراپ ئۇ يەرگە، ئۇ ئادەمنىڭ كىيگەن ئادەمنىڭ كىيىمىگە بولۇپ كەتسە، ھېچقانداق زەرەر قىلمايدۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئۇ زىيىنى يوق، شۇ پاكىزچۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى ئەبۇ نەزىر دەبباس دېگەن بىر ئادەم ئۆتۈپتىكەن. يەنى دەببۇسمۇ دەيدۇ. بۇ ھېلىقى كاتتا بىر ئالىم ئىكەن. شۇ ئادەم شۇنداق دەپتۇ. ئاندا بىر كىشىدىكى يۇيىدۇ ئۇ ئادەم ھايۋىنىنى، شۇنىڭ بىلەن ئېشەكنى يا قوينى يۇيىدىغان ئىشى بارغان. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە شۇ سۇدىن، يۇغان سۇدىن ياكى ئۇنىڭكى تەرىدىن بىر نەرسە يەتكەن بولسا قانداق بولىدۇ دېسە، ئۇ ئادەم دەپتىكى، بۇنداق يەتكەن بولسا ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ھېچقانداق زەرەر قىلمايدۇ. يەنى نېمە؟ ناماز ئوقۇشچۇ بولۇۋېرىدۇ. دېيىلىپتۇ ئۇ ئادەمگە. ۋە ئەگەر ئۇ ھېلىقى ئادەمنىڭ ئۇ نىجاسەتنىڭ ئۆزى، مانا، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، شۇ ھايۋاننىڭ ئۆزى ئېغىناپتۇ. شۇ ئۆزىنىڭكى سۈيدۈكىدە يا ئۆزىنىڭ تەرىگە ئېغىناپ، مۇشۇنداق قىپتۇ. قىپقان بولسا، شۇ چاغدا بۇ قانداق بولىدۇ؟ دەپ مۇشۇنداق دەپتۇ دېسە، ئۇ ئادەم دەپتىكى، قاچانكى قۇرۇغان بولسا ئۇ نىجاسەت ۋە چېچىرىغان بولسا، قۇرۇپ بولغاندىن كېيىن چېچىراپتۇ ۋە ئۇنىڭ ئەينى كېتىپتۇ. قاراپ قالساق، زاتنىڭ ئەينىچۇ، جىسمى يوق. ئۇ چاغدا بۇ، ئۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇشقا ھېچقانداق زەرەرچۇ قىلمايدۇ. ناماز ئوقۇيۋەرسە بولۇۋەرىدۇ. ئاخىرىدا ئۇ كېيىن ئۇ يۇيىمەن دەپ قىلىشقا ھاجىتى يوق دەيدۇ. ياكى ئۇ ئادەم شۇنداق بىر كىيىپ ناماز ئوقۇپ كەپتۇ. ناماز ئوقۇسا، نامازنى قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. ئەمدى بىر ئادەم زەخىرە دېگەن كىتابتا مۇنداق دەپ بار. بىر تېزەك بىلەن بۇلىنىپ كەتكەن بىر تاشنىڭكى ئۆزىنى ئېقىۋاتقان سۇغا ئېتىپتۇ. تېزەك ياكى گەندىگە مىلىنىپ كەتكەن ئاشتاق تاشنىڭ ئۆزىنى ئېقىۋاتقان سۇغا بىر ئادەم قانداق بولدىكى ئېتىپتۇ-دە، ئاتقاندىن كېيىن شۇ سۇنىڭ ئۆزىدىن بىر مىنچە تامچە سۇ چىقىپتۇ. بۇنىڭدىن ئاندىن كېيىن ئىنساننىڭكى كىيىمىگە، بىر ئادەمنىڭ كىيىمىگە 1 دىرھەمدىن جىقراق بىر نەرسە يېتىپتۇ دېسە، جىقراق يەتكەن بولسا، دەيدۇ ئەبۇ بەكىر دېگەن ئادەم ئۆزى، بۇ ئەبۇ بەكىر دېگەن گەپ. ئەبۇ بەكىر ئەھمەد ئىبن رازى دېگەن ئادەمكەن، بۇنى مەن جاسساس دەپ تونۇلىدۇ. تەپسىر جاسساسنىڭكى نېمىسى ئۇ؟ مۇسەننىپى. بۇ جىق كىتاب يازغان نېمە ئۇ؟ ئادەم. بۇ باغدادتا ياشاپ ئۆتكەن ئادەم. مانا بۇ ھىجرەتنىڭكى 370-يىلى ۋاپات بولغان ئادەمكەن. مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر كىيىمنىڭكى ئۆزىنى ئاشۇ يېتىپ قالسا كىيىمنىڭ ئۆزىگە بۇنى يۇيۇش ۋاجىپ ئەمەس. لېكىن ئۇ كىيىمنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى ئاشۇ تاشتىكى نىجاسەتنىڭ ئىزى بولسا، رەڭگى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇمىساق بولمايدۇ. دېسە، نۇسەيرى دېگەن ئادەم مۇنداق دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنى يۇيۇشچۇ كېرەك دەپتۇ. ئىككى خىل كۆز قاراش باركەن. ئەڭ ياخشىسى يۇغىنىمىز ياخشى ئەمدى. پاسكىنا بولغاندىكىن. ئەمدى بىر ئادەم ناماز ئوقۇپتۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزىدە بىر ئىنساننىڭكى 1 دىرھەمدىن جىقراق بىر چېچى باركەن، تۈكى. باشقا بىر ئادەمنىڭ يانچۇقىدا يا بىر يېرىدە 1 دىرھەمدىن جىقراق، يەنى 1 دىرھەم دېگەن شۇ 3 گرام، 3.5 گرام دېگەن ئەتراپىدا. مانا مۇشۇنداق نەرسىكىرەنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەمنىڭكى نېمىدە، يانچۇقىدا بىر يەردە باركەن. شۇڭا ناماز ئوقۇپ كەپتۇ. ئۇ چاغ ناماز نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ئەسلىدە يۇقىرىدا دېگەندەك، يەنى ئىنساننىڭ بارلىق ئەزانىڭ ھەممىسى نېمە دېگەنتۇق؟ پاسكىنا دېگەنتۇق. ئەمدى ئاشتاق بولسىمۇ، مانا بۇ ئەسلىدە ئىنساننىڭكى، ئۆزىنىڭكى، ئىنساننى ھارام دەپ بەلگىلىسە ئىسلام دىنىمىزدا، ئۇنىڭكى ئەزالىرىنىڭكى ھەممىسى نېمە قىلىشى، ئۇنى ھارام دەپ ئاشتاق بەلگىلىشى. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم» دېدى. بىز بەنى ئادەمنى، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭ ئۆزىنى ئۇلۇغ قىلدۇق دېدى. بۇ يەردە ئىنساننىڭكى بەدىنى ۋە ئەزالىرىنىڭ ئۆزىنى، چېچى ۋە ھاكازا كېرەكنىڭ ئۆزىنى ھارام قىلىنىشى، ئىنساننىڭكى ھۆرمەتلىك ۋە ئۇلۇغ بولغانلىق سەۋەبىدىن ئاشتاقچۇ ھارام قىلىنغانلىق. نېمە ھارام قىلىنغانلىق؟ ھارام قىلىنغان ئۆزى، ما گۆشى نېمىسى پاسكىنا دېمەكچى ئەمەس. ھەممە تېخى ھايۋانلارنىڭ ئىچىدە ئەڭ نېمىنى يەيدۇ؟ پاكىز نەرسىنى يەيدىغان گەپ. بۇ يەردە ھارام قىلىش دېگەن مۇقەددەس بولغاندىكىن ئۇ ئىنسان، ئىنسان مۇقەددەس بولۇپ، پۈتكۈل كائىناتنىڭكى مانا ئاللا تائالا يارىتىشتا ئىنسانغا خىزمەت قىلسۇن دەپ قالغان ھەممىنى خىزمەتچى قىلىپ بەرگەن. ئۇنداق بولغاندىكىن ئىنسان پۈتۈن نېمىدىن، كائىناتتىن نېمە مۇقەددەس، نېمە ئۇلۇغ. ئۇنداق بولغاندىكىن ئۇلۇغ نەرسىكىرەنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئاپىرىپ سېتىپ ياكى چەي مۇنداق قىلسا، ئۇ نېمە قىلىدۇ؟ خارلىغان بولۇپ قالىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز ئىنساننىڭكى بارلىق ئەزالىرىنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئىنساننىڭكى مەيلى چېچى بولسۇن، قانداق نەرسىكىرە بولسۇن، ئۇنى ئېلىپ سېتىشنىڭ ئۆزى ھارام دەپ نېمە قىلدى؟ ئۇنى بەكەتتى. نېمە قىلدى؟ بەكەتتى. بۇنى ئەمدى مۇشۇ گەپنىڭ ئۆزىنى پەقىھ ئەبۇ جەپەر، ئەبۇل قاسىم ساففار دېگەن ئادەم مۇشۇ گەپنى تۇتۇپتۇ. يەنى ئاشتاق قىلسا، نامازچۇ جىقراق بولۇپ كەتتى-دە بىر ئوچۇمدىن. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى ئۇ ناماز ئوقۇغانلىسى نامازچۇ بولىدۇ. يا چىشىپ كەپتۇ، ياكى چېچىپ كەپتۇ، يا بىر تۈكۈپ كەپتۇ. ھازىر دەۋردە كاپىرلار ئوخشىمايدۇ يەنى. ھەم پۇلنى دەپ ھازىر ھارام بىلەن كارى يوق ئادەملەر چىقمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. قانداق؟ مەن ئاياللارنىڭكى، مەسىلەن، چېچىنىڭكى ئۆزى، ۋاي، مۇشۇنداق تىجارەت قىلسا پالان پۇل تاپىدىكەن، پۇل چىقىدىكەن دەپ، ئۇ تىجارەتنى قىلماي دېگىلى بولمايدۇ. شۇنىڭدەك ھەر قانداق ئىنساننىڭكى ھېچقانداق ئىچكى ۋە تاشقى ئەزاسىنىڭ ئۆزىنى سېتىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا ھارام. نېمە ئۇ؟ قەتئىي بولمايدۇ. ئەگەر ھالال بولسا قانداق بولىدۇ؟ ئاپىرىپ ئىنساننى ئۆلتۈرۈپ، بۇ ئىنسانلارنىڭ ئۆزى، بۇ ئىنسان ياشىماس ھالەتكە ئەكىرىپ، ئاندىن كېيىن بۇ مەۋجۇت ئالەم تۈگەيدۇ. چۈنكى ھەممە نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزى، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دېگەندەك، «ھۇۋەللەزى جەئەلە لەكۇم ما فىل ئەرزى جەمىئەن» دېگەندىن كېيىن، سىلەر ئۈچۈن، ئىنسانلار ئۈچۈن زېمىندا بارلىق نەرسىنى سىلەر ئۈچۈن قىلدىم ۋە ياراتتىم دېگەن نېمە بار؟ ھەممىنى شۇ سىلەر ياراتتىم دېگەن. بىزنى ياراتقاندىن كېيىن بىز يوق قىلساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ قالغان؟ ئۇ چاغدا ھېچقانداق نەرسە مۇكەللەپ، ئاللانىڭ قىلغان خىتاب نېمىسى باشقا مەخلۇقات كەلمەيدۇ. پەقەت ئىنسانغا شۇ دېيىلىدىغان گەپ. ئۇ چاغ بۇ كائىنات بولمايدىغان گەپ. ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇنداق 1 دىرھەمدىن جىقراق ئاشۇنداق بىر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناماز ئوقۇش نېمە بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ، دەپتۇ. مۇشۇ گەپنى نۇسەير ئىبن يەھيا دېگەن كاتتا بىر ئالىم بار. مۇشۇ يەردە بۇنى ئېيتتى، بۇ بولمايدۇ، بۇ دەپتۇ. ئەمدى ۋە جىررەتۇل بەئىرى كەسىرقىنىھى ۋە مىرارەتۇ كۇللى ھايۋان كەبەۋلىھى دەيدۇ. ئەمدى تۆگىنىڭكى چاينىغان ئوتلىرىنىڭكى ھەممىسى، يەنى تۆگە، تۆگىنىڭ ئادىتىدە بىر يەرگە كەلگەن ۋاقتىدا ئۇنى يەپ، يېگەندىن كېيىن يەنە سۇنى ئىچىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن ئۆزىنىڭ ئاشقازىنىغا ئۇنى ساقلىۋالغان بىر خۇسۇسىيەت باركەن. بۇ خۇسۇسىيەت يەنە شۇ تۆگىنىڭ ئۆزىنى سەپەرگە، مانا بولۇپمۇ شۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە قۇملۇق ۋە ئۇزۇن سەپەرنىڭ ئۆزىگە بۇ تۆگىدىن باشقا ھايۋان يارىمايدىكەن. سۇ مۇنداق بولمىسا. چۈنكى تۆگىنىڭ ئۆزى يېيىپ، قورسىقىغا، قورساق يەۋالىدىغان، سۇنى ئىچىۋالىدىغان ئىشنى بولسا، ئۇزۇن مۇددەتكىچە شۇنى، يەنى قورساق ئېچىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ تۆگىنىڭ ئۆزى ئۇنى ئاغزىغا چىقىرىپ، ئۇنىڭدىكى قايتا چايناپ يەيدىغان بىر خۇسۇسىيەت باركەن. بۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ ئەرەب تىللىرىنىڭ ئۆزىدە جىررە دەيدۇ. مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ تۆگىنىڭ ئاغزىدىن چىققان. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇ تۆگىنىڭكى پوقىغا ئوخشاش. ئۇ نېمە؟ پاسكىنا. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئاشقازاندىن چىقتى. ئاشقازاننىڭ ئىچىگە كىرىپ بولدى، پاسكىنا يەردە شۇ. ئاشقازان قالغان نەرسە كىرەدۇ. مىجىپ، ھەممە نەرسە پاسكىنا نەرسە ئايلىنىپ بولغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ شۇنىڭغا ئوخشاشچۇ دەيمىز. ئانداق بولغاندىكىن يەنە بىرسى ئاندىن كېيىن ھەر قانداق ھايۋاننىڭكى ئۆتى ئۇنىڭكى سۈيدۈككە ئوخشاشتۇر. ئۆت. يەنى ئۆتنىڭ ئىچىدە سېرىق سۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى سۇنىڭكى ھەممىسى سۈيدۈك قانداق ھارام پاسكىنا بولغاندەك، ئۇ ئۆتنىڭكى ئىچىدىكى سۇنىڭكى ئۆزىمۇ نېمە؟ پاسكىنا ھەم ھارام. نېمە ھارام؟ ئەگەر ئاشۇ سۇنىڭ ئۆزى مانا كىيىمنىڭكى بىر يەرگە يۇقۇپ قالسا، ئۇ چاغدا ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇشقا بولمايدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى تېرىسى بىر كىچىككىنە بىر سۇ چۈشۈپ كېتىپتۇ. ئەمدى يا كېسەل بولدى، يا جىق يارىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئاشۇ تېرىنىڭ ئۆزى بىر ئازراق سۇ چۈشۈپ كېتىپتۇ. ئەگەر ئۇنىڭكى مانا مىقدارى مانا تىرماقچىلىككەن، ئۇ چاغدا سۇنى بۇزۇۋاتىدۇ. سۇ بۇزىدۇ. ئۇنىڭدا ناماز ئوقۇشقا بولمايدۇ. لېكىن ئادەمنىڭكى چىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاشۇنداق سۇ چۈشۈپ كەتكەن ۋاقتىدا كىچىككىنە. ئۇ چاغدا كىچىك چىشىپ كېتىپ پارچە يا. ئۇ چاغدا مەشايىخ ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ ئوتتۇرىسىدا نېمە باركەن؟ ئىختىلاپ باركەن. بەزىلەرلىرى ئۇنى قىلمايدۇ، پاكىز قىلمايدۇ، پاسكىنا دەيدۇ. بەزىلەر ياق، ئۇ نېمە ئۇ؟ پاكىز. چۈنكى ئۇ چىش دېگەن ناھايىتى قاتتىق بىر مېتالغا ئوخشايدىغان، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە كىرمەيدىغان، ئاشۇنداق مۇستەھكەم قىلىنغان، يارىتىلغان بىر نېمە ئۇ نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئۇ نېمە بولمايدۇ، ئۇ پاسكىنا بولمايدۇ، دەپ مۇنداقچە قارايدىكەن. ئەمدى بەققالى، پەتاۋا بەققالى دەيدىغان بىر كىتاب بار. بۇ كىتابنىڭ ئۆزىدە بەققالى دېگەن ئادەمكى، يەنى مۇھەممەد قاسىم ئىبن بابجۇك خاۋارەزملىككەن بەققال. بەققاللىق قىلغان، مەھەللىدە بىر كىچىك دۇكان ئېچىپ ساتىدىغان بىر ئادەم ئوخشايدۇ. ئۇنى بەققالى دەپ مۇشۇنداق ئاتىلىدىكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەرەبچە تىلغا كەلگەن ۋاقتىدا ئىمام دەپ ئاتىلىپ نام ئالغان. بۇ ئادەمنىڭكى يەنە شەرھۇل ئەسمائىل ھۇسنا دەيدىغان كىتابى باركەن، تەرغىب فىل ئىلمى ۋە ئەزكار سالات ۋەل ھىدايە فىل مەئانى ۋەل بايان دەيدىغان بىر نەچچە كىتابلىرى بار ئادەمكەن. مانا بۇ ئادەم ھىجرىينىڭكى 572-يىلى ۋاپات بولغان ئادەمكەن. مانا مۇشۇ ئادەم شۇنداق دەپتۇ، ئىتنىڭكى تېرىسىنىڭ بىر پارچىسىكى، ئىتنىڭكى بىر تېرىسى باركەن. ئۇ نېمىكەن ئۇ؟ بىر پارچىسى ئىكەن. ئۇ پارچىنىڭ ئۆزى چاپلىشىپ كەپتۇ، بىر جاراھەت، ئىنساننىڭكى بېشىدىكى بىر يارىغىچە چاپلىشىپ كەپتۇ. ئۇ ئادەم ئاشۇنداق ناماز ئوقۇپ قالغان بولسا، ناماز باشقا ئوقۇمىسا بولمايدۇ، دەپتۇ. چۈنكى ئىت دېگەن نېمە؟ پاسكىنا. ئەمدى بىر ئادەم ناماز ئوقۇپتۇ، ئۇ ئادەم بىلەن سىننۇر دەيدىغان، ئەرەبچە سىننۇر دەپ ئاتىلىدىغان بىر نېمە، بۇ ھېلىقى ھايۋان بىلەن، ئادەم بىلەن بىر ئارىلىشىپ، ئۆي ھايۋاننىڭ قاتارىدىن. بۇ سىننۇر دېگەن گەپ، بۇ سىننۇر دېگەن ھايۋاننىڭ ئۆزى شاشقان يەيدىكەن. شاشقان جىق بولۇپ كەتسە، شۇ سىننۇر دېگەن ھايۋاننى بېقىپ، شاشقان يوق قىلىدىكەن. مۇشۇنىڭدا ئەمدى ئۇ ئادەم، ياكى يىلان بار. يىلان بىلەن ناماز ئوقۇپ كەپتۇ. ئۇ چاغدا ئوقۇغان نامىزى نېمە؟ دۇرۇس. لېكىن ئىتنىڭكى كۈچۈكىنىڭ خىلاپىدا. ئىتنىڭكى كۈچۈكى بىلەن بىر ئادەم يا قولىغا ئېلىپ، يا كۈچۈككە ئېلىپ، بۇنداق ناماز ئوقۇغان بولسا، بۇ ناماز ناماز ئەمەس، دەيدۇ. ئەمدى مۈشۈك بىر ئادەمنىڭكى ئالىقىنىنى نېمە قىپتۇ؟ يالاپتۇ. ھالقىنى يەنى ئەزا، مۇشۇ بەدىنىنىڭ بىر يېرىنى دەيلى. ئۇ ئادەمنىڭ ئۆزىگە، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ئۇنى قىلىپ قويۇشنىڭ ئۆزى مەكرۇھ. يەنى ئاشۇ قىلسا بوپتۇ يا، ئۇ يالىۋالدى يا دېيىش نېمە ئۇ؟ مەكرۇھ. نېمىشقا؟ چۈنكى بۇ ھېلىقى مۈشۈكنىڭكى بۇ تۈكۈرۈكى نېمىدۇر؟ مەكرۇھدۇر. ئەسلى ھارام. ھارام بولغاندىن كېيىن ئەسلى بۇنىڭكى نىجىس بولۇشى كېرەك. لېكىن بۇ مۈشۈكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، تەۋۋافۇن ۋە تەۋۋافۇن ئەلەيكۇم. سىلەر ئۇنىڭ بىلەن، سىلەر بىللە ئۆتىسىلەر. بۇ سىلەر بىلەن ئۆتىدۇ دەپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ بەزى نېمىنى چۈشۈرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاشۇ، ئاشۇنداق بولغان بولسا، مەسىلەن، ئۇ سۇنىڭكى ئۆزى، سۇ ئىچىپ قالدۇرۇپ قويغان بولسا، مەكرۇھ سۇ بولىدۇ. مانا بۇ ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، مەسىلەن، مۈشۈكنىڭكى ئۆزى ئاشۇنداق يالاپ، ئۇ يەر بىرىنى ئۇرۇشۇپ، مەسىلەن، بەدىنىنىڭ ئۆزىنى، قولىنى ياكى پۇتىنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ، ۋاي، يالىۋالسۇن دەپ قوشۇپ كېتىپ قىلساق بولمايدۇ. بۇ مەكرۇھ بولۇپ قالىدۇ. شۇنىڭغا ئوخشاش مەكرۇھ بولدى شۇكى، مانا شۇ مۈشۈكتە قېلىپ قالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى يېيىش مەكرۇھ. ئەمدى ھازىرغۇ قەتئىي يېمەيمىزغۇ ئەمدى. بۇرۇنقى دەۋردە يېمەك نېمە ئاز. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مۈشۈك دېگەن پاكىز بولغاندىكىن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېمەي دېگىلى بولمايدۇ. ھازىرقى ئىتنىڭ ئۆزىنى بۇ ئادەملەر ئاشۇ قانداق قىلىدۇ ئەنە؟ ئىتنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇ ھارام. ئۇنىڭكى ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭ ئۆزىدە، ئەگەر ئىتنىڭكى ئاشۇ بىر قاچىنى ئاشۇنداق بىر نەرسە يەپ قويغان بولسا، ئۇ قاچىنى مۇنداق يۇيۇپ قويۇشقا بولمايدۇ. يەتتە قاتار يۇيۇش كېرەك. ياكى ئۈچ قاتار، يا بەش، يەتتە قاتار. ھەر قېتىم يۇغاندا ئاشۇ توپىنى ئاشۇ يۇيۇپ بېرىپ، ئاندىن كېيىن توپىنى سۈركەپ، ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىش، يەنە يۇيۇپ، مۇشۇنداق قىلىش كېرەك دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس، بۇ ئىشنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاشۇنداق، سۈيدۈك شۇنداق قىلامدى. ئۇنىڭكى ئاغزىدىكى شايلىسى قانداق بىر نەرسە، كىيىمگە نەرسە يېتىپ قالسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ ھارام. ناماز ئوقۇش ئۈچۈن دۇرۇس بولمايدۇ. شۇنىڭدەك ئۇنداق بىر ئۆينىڭ ئۆزىگە، سەۋەبسىز بېقىپ قالغان ئىت بار ئۆينىڭ ئۆزىگە ئۇ پەرىشتىلەر شۇ كىرمەيدۇ. يەنى ئاللا رەھمىتى چۈشمەيدۇ دېگەن. نېمىشقا؟ ئاللانىڭ رەھمىتى چۈشمەيدۇ دېگەندىكى پەيغەمبەر شۇنداق چۈشەندى. لېكىن ھازىرقى ئەھۋالغا قاراپ باقساق قانداق بولىدۇ؟ پۈتۈن ئەسكى ئىشنىڭ ھەممىسى ئىنسانلارنىڭ ئۆزى ئىنسان بولۇش بۇنىڭغا رازى بولماي، مانا ئاشۇنىڭ بىلەن بىر ئۆتۈشنى خالاۋاتىدۇ. ئۇلار ئاللا تائالا ئۆزىنىڭ بەدىنىدىن چىقىدىغان بىر مىسلىسىز بىر نېمەت بولغان بالىنىڭ ئۆزى نېمە قىلىنسا، ئۇنىڭ بىلەن بالىسىنى باقماي، ئىشتىن چۈشۈپ كېتىپ بارىدۇ. شۇڭا ئىسلام دىنى مۇشۇ تەرەپتىن ئىشتىن كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى نېمە سەزگۈر پوزىتسىيە تۇتقان. ئەگەر ئۇ ئىشنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئېھتىياج بولۇپ كەپتۇ، مەسىلەن، ئۆينى باقىدۇ ئوغرىدىن، يا مالنى باقىدۇ، ياكى دۈشمەننى نېمە قىلىدۇ، ئۇقتۇرىدۇ، كېچە بۇنداق ئۇ چاغدا بولىدۇ. ئۇ چاغدا، ئو، يىراق يەرگە باغلاپ ئاشتاق قىلىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى مۈشۈكمۇ ھازىر مانا بۇ بىر ئىنساننىڭكى مەدەنىيەت ھالىتىگە كېلىپ قالدى. مۇسۇلمانلار ئىچىدە، بۇنى ئۇنچىۋالا بەك، ھېلىقى پاسكىنا دەپ قارىمىسىمۇ، بۇ ھازىر ئىتنىڭ ئۆزى، مۈشۈكنىڭ ئۆزىنى ئاشۇنداق دەپ قارايدىغان بولۇپ قالدى. ئىتنىغۇ شۇنداق دېدى ھازىر. ئىت باققان ئادەمنىڭ ئۆزى مەدەنىيەتلىك. چۈنكى غەربنىڭكى مەدەنىيىتى شۇ. قاچان ئىسلام دىنىمىزنى ئوتتۇرىغا قويغان نەرسە كۆرگەن دەل ئۇنىڭكى تەتۈرىنى قىلىپ، دىن دۈشمەنلىك بولۇپ تېپىپ چىقىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغان گەپ، ئۇنى ياخشى دەپ تۇرۇپ، تەرەققىي قىلغان گەپ. مەسىلەن، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا وَإِنَّ بَيْتَ الْعَنْكَبُوتِ لَ، جەزمەن ئۆمۈچۈكنىڭكى ئۆيى، ئۆينىڭ ئىچىدىكى ئەڭ ئاجىز ئۆمۈچۈك، ئاجىز ئىدى. ئەمەلىيەتتە راست ئاجىز. شۇنداق ئۆمۈچۈكنىڭكى ئۆيىنى تورنىڭ ئۆزى تۇتۇپ بولغۇچە مۇشۇنداق تۇرسا، بۇنىڭكى دەل ئەكسى بولغان ھازىر بىر نېمە بار؟ بىر فىلىم بار. نېمە ئۇ؟ ئۆمۈچۈك ئادەم. ئۆمۈچۈك ئادەم شۇنداق كۈچلۈك، ئاشتاق ھېلىقى چىققان، ھېلىقى تورنىڭ ئۆزىنى قارىساق، ئۇ ھېچقانداق بىر تەرەپ قىلالمايدۇ. ئاشۇنداق كۈچلۈك. بۇنىڭدىن كېيىن نېمە كۆرگەن ئادەم نېمە دەيدۇ؟ ھە، ۋاي بۇ، ئاشۇ ئۆمۈچۈكنىڭكى ئاشۇ تور دېگەن بەك كۈچلۈك ئەمەسمۇ دەيدۇ. لېكىن قۇرئاندا نېمە دەيدۇ؟ ئاجىز دەيدۇ. ئەمەلىيەتتە ئۇيغۇن، ئاجىز. ۋە يەنە بىر جاينىڭ ئۆزىدە مۇنداق دەپتۇ. جەزمەن بىر مۈشۈكنىڭ ئۆزى بىر ئىنساننىڭ ئەزاسىنى يالاپ قالغان بولسا، ئۇنىڭ بىلەن ئۇنى يۇيۇشنىڭكى ئالدىدا ناماز ئوقۇپ كەپتۇ. ناماز دۇرۇس. لېكىن ئەڭ ياخشىسى بۇنى نېمە قىلىش كېرەك؟ ھە، مۈشۈك يالاپ قويۇپتۇ، ھېچنېمە بولمايدۇ دېمەي، ئۇنى يۇيۇۋېتىشچۇ كېرەك، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى زەخىرە دېگەن بىر كىتابتا بار. ئەمدى بۇ، ئىنشائاللا، يەنە قاتا مەزمۇن، باشقا مەزمۇنكەن. يا پەسلى يوق، يا باب يوق. بولغانكەن، بۈگۈنكى دەرسىمىز شەرت بولسۇن. ئىنشائاللا، ئەتە ئاللا مۇۋەپپەق قىلسا، ئوقۇيمىز قالغان پەسلى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.